الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. درود شريف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتهائي قابل صد احترام معزز محترم سامعین حضرات، خالق کائنات نے خا
خاص اپنے فضل اور اپنی لامحدود رحمت دے دریا وچوں چند قطرے عطا فرمائے جنہ دی وجہ تو اسی انسان ہیں اور اسی مسلمان ہیں، اس دے خاص فضل اور دتی ہوئی توفیق نال اسی مسجد وچ بیٹھے اللہ دے مہمان۔ سورہ کوثر جس دے بارے میں گزشتہ جمعہ کچھ پہلو عرض کیتے سن، آج بھی اسی سورہ مبارکہ دے کچھ پہلو عرض کروں گا۔ دعا فرماؤ اللہ حق اور سچ شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ نے اپنے محبوب نو بے شمار انعامات تو مالا مال فرمایا اور نال ہی دس دیتا کہ عطا کرن والا میں ہی ہوں، میرے علاوہ کوئی عطا کرن والا نہیں۔ ٹھیک ہے، اور جس بندے نے اپنا یہ عقیدہ بنا لیا کہ عطا کرن والا میرا اللہ ہے، مینو اور اس ذات نال اپنا تعلق جوڑ لیا، پختہ کر لیا، تو اللہ اپنے بندے نو کسی مقام تے بھی شرمندہ اور ذلیل نہیں کردا۔ ایک نقطہ ہے چھوٹا جہا اگر ساری سمجھ آ جائے، جتنیاں مصیبتاں ساڈے تے آ رہی ہیں، جو افرا تفری دا دور ہے، موسمی تبدیلیاں، ایسا بھوگ، سانس لینا مشکل، اللہ کدی کدی دس دن دے کہ اے جڑی ہوا دے ذریعے تسی چل پھر رہے ہو، اگر میں اسے ہوا دے اندر اپنی قدرت دا تھوڑا جیا کوئی کیمیکل سٹ دیا نا، ایو ہی ہوا تواڑے واسطے وبا بن جائے۔ لیکن ساڑی چونکہ اللہ وال توجہ نہیں ہے، ساڑی توجہ ہے اسباب وال جی، کہ فلاں فلاں کام دی وجہ تو جی موسمی حالات خراب ہو گئے نے، فضا ابر آلود ہو گئی ہے، آلودگی پھیل رہی ہے، انڈیا چو آ گئی ہے، کدی نہیں سوچیا بھی ساڈے اپنے کیتیاں دے سارے اعمال دی شامت ہے جڑی ساڈے تے آئی ہے، اسی اور پاسے ٹور دینا۔ تو میں عرض کر رہا تھا کہ بندے نا اللہ نال جدو تعلق ہو جائے، پیار ہو جائے، اس دی الوہیت، او دی محبت، اس دی ذات دا یقین، اس دی بات دا یقین،
ਉਹਦੀ ਸਿਫਾਤ ਦਾ ਯਕੀਨ, ਉਹਦੀ ਕੁਦਰਤ ਦਾ ਯਕੀਨ। ਜਦੋਂ ਬੰਦੇ ਦਾ ਤਲਕ ਉਹਦੇ ਨਾਲ ਜੁੜ ਜਾਏ ਔਰ ਦਿਲ ਵਿੱਚ ਇਹ ਯਕੀਨ ਆ ਜਾਏ ਕਿ ਮੇਰਾ ਮਾਲਕ, ਮੇਰਾ ਖਾਲਕ, ਮੈਨੂੰ ਇੱਜ਼ਤ ਦੇਣ ਵਾਲਾ ਅੱਲਾ, ਫਿਰ ਦੁਨੀਆ ਮਿਲ ਕੇ ਵੀ ਉਹਨੂੰ ਜ਼ਲੀਲ ਕਰਨਾ ਚਾਹੇ, ਉਹਦਾ ਨਾਮ ਮਿਟਾਉਣਾ ਚਾਹੇ, ਤੇ ਨਾਮ ਮਿਟਾਉਣ ਵਾਲਿਆਂ ਦੇ ਨਾਮ ਮਿਟਦੇ ਵੇਖੇ ਨੇ। ਕਿਸੇ ਅੱਲਾ ਵਾਲੇ ਦਾ ਨਾਂ ਕਦੀ ਮਿਟਦਾ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਹੋਰ ਚਰਚੇ ਹੁੰਦੇ, ਬੇਸ਼ੁਮਾਰ ਦਲੈਲ ਨੇ, ਬੇਸ਼ੁਮਾਰ ਮਿਸਾਲਾਂ ਨੇ, ਜਿਹਨਾਂ ਚੋਂ ਇੱਕ ਮਿਸਾਲ ਸੂਰਤ ਕੌਸਰ। ਮੁਸ਼ਰਕ ਕਹਿੰਦੇ ਸਨ ਮੁਹੰਮਦ ਬੇਨਾਮ, ਨਾਊਜ਼ ਬਿੱਲਾ, ਜੜ ਕਟਾ ਹੋ ਗਿਆ, ਇਹਦਾ ਨਾਂ ਕਿਸੇ ਨਹੀਂ ਲੈਣਾ। ਤੇ ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੰਨਾ ਆਤਵੈਨਾ ਕਲ ਕੌਸਰ, ਸੋਹਣਿਆ ਜਿਹੜੇ ਤੈਨੂੰ ਤਾਨੇ ਪੈ ਮਾਰਦੇ ਨੇ ਕਿ ਇਹਦਾ ਨਾਂ ਕਿਸੇ ਨੇ ਲੈਣਾ, ਤੇ ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਅਤਾ ਕਰਨ ਵਾਲਾ ਹੋਵਾਂ, ਜਿਹਦਾ ਦਾਤਾ ਮੈਂ ਹੋਵਾਂ, ਉਹਦਾ ਜਿਸਮ ਤੇ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਏ, ਉਹਦਾ ਮਿਸ਼ਨ ਵੀ ਮੈਂ ਖਤਮ ਨਹੀਂ ਹੋਣ ਦਿੰਦਾ। ਖੈਰ ਕਸੀਰ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਵਾਸਤੇ ਰੱਖੇ ਨੇ। ਕੌਸਰ ਦਾ ਇੱਕ ਮਾਨਾ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਹੈ, ਇੱਕ ਸੁਣਿਆ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਅਦਾ ਕੀਤਾ, ਔਰ ਕੁਰਾਨ ਕਿਆਮਤ ਤੱਕ ਰਹਿਣਾ, ਤੇ ਜਦ ਤੱਕ ਕੁਰਾਨ ਰਵੇਗਾ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਸ਼ਾਨ ਬੋਲੋ ਰਵੇਗਾ, ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਆਲਿਹੀ ਵਸੱਲਮ। ਕੁਰਾਨ ਦਾ ਕੋਈ ਪਾਰਾ ਐਸਾ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਾ ਹੋਵੇ। ਇਹੋ ਵਜ੍ਹਾ ਕਿ ਤੁਹਾਡੀ ਔਰ ਮੇਰੀ ਮਾਂ ਹਲਾਲੀਆਂ ਦੀ ਮਾਂ ਸਈਦਾ ਐਸਾ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਸੀ ਕਿਸੇ ਨੇ, ਕਿ ਅਮਾ ਜੀ ਹਜ਼ੂਰ ਦੀ ਸੀਰਤ ਕੀ? ਤਾਂ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ? ਅਮਾ ਕੁਰਾਨ ਤੋਂ ਪੜ੍ਹਨੇ? ਫਰਮਾਇਆ ਜਾਓ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੋ, ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਤੋਂ ਲੈ ਕੇ ਵੰਨਾਸ ਦੀ ਸੀਨ ਤੱਕ ਸਾਰਾ ਕੁਰਾਨ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸਾਰਾ ਕੁਰਾਨ ਨਬੀ ਦੀ ਸੀਰਤ, ਨਬੀ ਦੇ ਅਖਲਾਕ, ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ। ਬਦਬਖਤ ਤੋਂ ਲੋਕ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਮਿਟ ਜਾਣਾ, ਇਹ ਕੁਰਾਨ ਸਾਡੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹੈ, ਪੂਰੀ ਦੁਨੀਆ 'ਤੇ ਕੁਰਾਨ ਹੈ, ਜਿਹਦੇ ਕੋਲੋਂ ਕੁਰਾਨ ਦੀ ਇੱਕ ਸੂਰਤ ਨਹੀਂ ਮਿਟਾਈ ਗਈ, ਉਹ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੂਰਤ ਕਿਵੇਂ ਮਿਟਾਏਗਾ? ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ, ਸੁਣਿਆ ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦਿੱਤਾ ਸੀ, ਕੁਰਾਨ ਸਾਰੇ ਕੁਰਾਨ ਤੇਰੀ ਸ਼ਾਨ, ਸੁਣਿਆ ਤੈਨੂੰ ਅਸੀਂ ਇਹ ਜਿਹੜੀ ਜਮਾਤ ਦਿੱਤੀ ਹੈ ਸਾਹਬਾ, ਇਹ ਸਹਾਬਾ ਕਰਾਮ ਵੀ ਖੈਰ ਕਸੀਰ ਯਾਨੀ ਇਸ ਕੌਸਰ ਦੇ ਖਜ਼ਾਨੇ 'ਚ ਸ਼ਾਮਿਲ ਨੇ। ਐਸੇ ਬਾਵਫਾ ਤੈਨੂੰ ਸਾਥੀ ਦਿੱਤੇ ਨੇ, ਪੱਕੇ ਸੱਚੇ ਸੁੱਚੇ ਤੈਨੂੰ ਸਾਥੀ ਦਿੱਤੇ ਨੇ, ਜਿਹਨਾਂ ਤੈਨੂੰ ਉੱਤੋਂ ਉੱਤੋਂ ਨਹੀਂ ਮੰਨਿਆ, ਇਹਨਾਂ ਤੈਨੂੰ ਅੰਦਰੋਂ ਮੰਨਿਆ, ਔਰ ਮੈਂ ਰੱਬ ਗਵਾਹੀ ਦੇ ਰਿਹਾ ਕਿ ਸਹਾਬਾ ਤੈਨੂੰ ਦਿਲੋਂ ਮੰਨਿਆ। ਇਹ ਦੁਨੀਆ 'ਤੇ ਵੀ ਕਿਸੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦਾ ਪੈਸੇ ਜਾ, ਯਾਰ ਪੈਸੇ 'ਤੇ ਚੀਜ਼ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਾ ਤੈਨੂੰ ਦਿਲ ਦਿੱਤਾ। ਸਹਾਬਾ ਨੇ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ, ਅਸੀਂ ਤੇ ਆਪਣੇ ਜਿਸਮ 'ਤੇ ਦੇ ਹੀ ਛੱਡੇ ਨੇ, ਦਿਲ ਵੀ ਤੈਨੂੰ ਦੇ ਦਿੱਤਾ। ਔਰ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਫਾਲਿਮਾ ਮਾ ਫੀ ਕੁਲੂਬਿਹਿਮ, ਅੱਲਾ ਦਿਲਾਂ ਨੂੰ ਜਾਣਦਾ, ਦਿਲਾਂ ਦੇ ਰਾਜ਼ ਜਾਣਦਾ। ਉਲਾਇਕ ਅਲਜੀਨ ਅਮਤਹਨ ਅੱਲਾਹੁ ਕੁਲੂਬਹੁਮ ਲਿਤਤਕਵਾ,
اللہ انہاں دے دلاں دا امتحان لیا ہے ما سوائے تقوی دے ما سوائے خدا دے خوف دے انہاں دے دل وچ ہور کسی شے دا لالچ ہی نہیں ہے والذین معه اشداء على الكفار رهباء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا یہ نمازاں بھی دنیا داری واسطے نہیں پڑھتے میری رضا واسطے پڑھتے ہیں سجدے ہی میری رضا واسطے کرتے ہیں سبحان اللہ میرے بڑی معتبر ہے جماعت صحابہ ذرا پڑھ کے دیکھو حیات صحابہ گویا کہ ہے باغ ارم میں اترنا موضوع سخن ہے بات صحابہ میدانوں کے غازی مجاہد صحابہ وہ عابد و ساجد و زاہد صحابہ ملا ہے جو لا رہے بے عیب ہم کو کلام مقدس برات صحابہ سبحان اللہ کیا بات ہے بھائی شان صحابہ باجی بھائی تھوڑا نام کی ہے محمد علی کیا بات نام ہی تھے محمد علی ہے تو اللہ فرماتا ہے میں تینوں صحابہ دیتے نے میں دیتے نے تو یاد رکھو جڑی چیز اللہ اپنے نبی واسطے چنیے نا اس وچ عیب بولو تو صحیح نہ یار ذرا کسے نے تم محمد علی نے بولنا ہے جڑی چیز اللہ اپنے نبی نو دتی ہے اس وچ عیب پوچھی آکھو نبی دی صورت وچ عیب سیرت وچ عیب نبی دے چہرے وچ عیب حسن وچ عیب اچھی آکھو نبی دے تاج معراج مزاج میلاد وچ کوئی عیب نبی دے سینے پسینے مکے مدینے وچ کوئی عیب نبی دے القاب وچ کوئی عیب نبی دے ظاہر باطن وچ کوئی عیب نہیں ہے نبی دے کردار وچ کوئی عیب نبی دی گفتار وچ بھی کوئی عیب پھر من لو نا نبی دے ہر یار وچ بھی کوئی عیب سسرال بھی عیب داماد بھی عیب بیویاں بھی عیب بیٹیاں بھی عیب انا آتوئینا کل کوثر خالق کائنات نے اعلان فرمایا انا آتوئینا کل کوثر سنیا اساں تینوں عطا کیتے عطا کرن والا میں خیر کثیر عطا کیتے میرے محبوب تیرا چہرہ میری عطا ہے تیریاں زلفاں میری عطا ہے تیریاں اکھیاں میری عطا ہے تیرا سینہ میری عطا ہے تیری خلوت میری عطا ہے تیری جلوت میری عطا ہے تیری خوبصورت خوبصورتی میری عطا ہے تیری سیرت تے تیرا اٹھنا تے بیٹھنا میری عطا ہے تیرا ظاہر میری عطا ہے تیرا باطن میری عطا ہے تیرا ابوبکر میری عطا ہے تیرا عمر میری عطا ہے تیرا عثمان میری عطا ہے تیرا علی میری عطا ہے تیرا حسن میری عطا ہے تیرا حسین میری عطا ہے تیرا امیر شام میری عطا ہے تیرا ابو سفیان میری عطا ہے تیرا طلحہ تے زبیر میری عطا ہے جنہاں تیرے نال ہجرت کیتی میری عطا ہے جنہاں دی جھولی وچ تو آرام کردا رہیا میری عطا ہے سنیا جڑے تیرے بدر وچ گئے میری عطا ہے جڑے تیرے نال احد وچ ٹرے میری عطا ہے میرے محبوب جڑے تیرے نال نال رہن گے زندگی وچ بھی نال رہن گے مر کے بھی نال رہن گے ساری میری عطا ہے عطا کرن والا خدا ہے تے لین والا مصطفیٰ ہے میرے جیسا دین والا کوئی نہیں ہے تیرے جیسا لین والا کوئی نہیں ہے میرے جیسا بنان والا کوئی نہیں ہے تیرے جیسا بنن والا کوئی نہیں ہے میرے جیسا سجان والا کوئی نہیں ہے تیرے جیسا سج کے آن والا کوئی نہیں ہے میرے جیسا معبود کوئی نہیں ہے تیرے جیسا محبوب کوئی نہیں ہے میں خدائی وچ جگتا تو مصطفیٰ وچ جگتا
میں راج وچ جگتا تو رواج وچ جگتا میں دین وچ جگتا تو منگن وچ جگتا میرے سنیا میں لا الہ الا اللہ دے نال تیرا نال نال ذکر جوڑ دتا ہے جتھے لا الہ الا اللہ دا ترانہ اوتھے ہی محمد رسول اللہ دا ترانہ تیری صورت تے تیری شان تک کے دیوانے آکھن گے کر ذکر مدینے والے دا یا اللہ جڑا اونچی پڑے جلدی مدینے جائے کر ذکر مدینے والے دا اس وچ بھلائی چاہے تے پھر کوئی زبان خالی نہ رہے کر ذکر مدینے والے دا اس وچ بھلائی تیری اے ایک واری ہو جا سونے دا پھر ساری خدائی تیری اے ایک واری ہو ساری خدائی تیری اے یا اللہ جڑا کھل کے پڑے اسی سال مکے تے مدینے دا مہمان بنے کر ذکر مدینے والے دا اس وچ بھلائی تیری اے ایک واری ہو جا سونے دا پھر ساری ساری خدائی تیری اے ات عقلاں والے ہار گئے تسی لنگ عرشاں تو پار گئے ات عقلاں والے ہار گئے آواز نہیں آئی ات عقلاں والے ہار گئے تسی لنگ عرشاں لنگ عرشاں تو پار گئے اے گل جبریل وی نہیں دس سکیا کتھوں تک رسائی تیری اے اے جبریل وی نہیں دس سکیا کتھوں تک رسائی تیری اے ایک واری ہو جا یا تے تسی بھی سارے رائے بن چلے جاندے یا تے تسی بھی رائے بن چلے جاندے میں کلے رہ جاندا بھائی پکھا بند کر دیو ادھر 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 چلاؤ اے ویڈیو والا پکھا تے ہوا میں نہ لگے توجہ ہے جی تسی رائے بن نہیں گئے تو آپ ایتھے ذکر کرنے ایک واری ہو جا پھر ساری خدائی کیونکہ رب فرمایا محبوبا رب فرمایا محبوبا رب فرمایا قسم کھاندے نے میں تیریاں قسم کھاندا لوکی میریاں قسم کھاندے نے میں تیریاں قسم کھاندا اللہ فرماندا انا آتوئینا کل کوثر میرے
میرے سونے میں تینو خیر کثیر عطا فرمائیے میں تینو کوثر دے خزانے عطا فرمائے نے اے بکدے نے تیرا نام کسی نہیں لینا اے کہندے نے تیرا ذکر کسے نہیں کرنا میرے سونے انہاں نو کی پتہ تیرا ذکر تے میں اپنے ذمے لے آئے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی القضى ظهرك ورفعنا لك ذكرك میرے محبوبا میں تے تیرا ذکر آپ تیرے واسطے بلند کر دیتا ہے انہاں نو کی پتہ ہے انہاں دا نام کسے نہیں لینا جڑے تینو کہندے نے بے نام ہو گیا میرے سنیا انہاں دا نام کسی نہیں لینا جے کسی نے لیا بھی مجبوری تو تے نال لعنت بھی بھیج دےوے گا پر تیرا نام میں انہاں بلند کراں گا انہاں ذکر بلند کراں گا کوئی قصبہ کوئی محلہ کوئی شہر کوئی ملک کوئی کائنات دا ایسا علاقہ نہیں ہوئے گا جتے تیرا ذکر بلند نہیں ہوئے گا سونے ہاں تیرا ذکر تے پتھر بھی کرن گے تیرا ذکر تے چن بھی کرے گا تیرا ذکر تے سورج بھی کرے گا تیرا ذکر تے مکے دیاں کنکریاں تے پتھریاں بھی کرن گیاں کوئی شانہ والا کوئی نہ ہوئے آج تک کسی پتھر نے کسی دا ذکر نہیں کیتا کسی شجر نے کسی دا ذکر نہیں کیتا حضرت علی شیر جلی حق دا ولی حضرت علی المرتضی شیر خدا فرمان دینے ایک دن میرے محبوب علیہ السلام سفر وچ سن میں بھی حضور دے نال سان میں تک کیا حضور آرام پہ کر دینے دورو ایک درخت زمین چیر دا ہویا زمین چیر دا ہویا آکے حضور دے اتے جھک گیا تے جھکن تو بعد اٹھ کے واپس چلا گیا آقا بیدار ہوئے نے حضرت علی فرمان نے آقا ہمیں عجیب منظر دیکھے آئے او درخت چل کے زمین چیر کے آیا ہے تے تواڑے اتے جھک گیا ہے تے پھر واپس چلا گیا ہے حضور فرماندے نے درخت نے دعا منگی سی اللہ قد ایسا ٹائم بھی آئے گا کہ میں تیرے محمد دے اتے جھک کے درود و سلام پڑھاں گا آج اللہ نے اس شجر دی دعا قبول کر لئیے روایات اندر آندائے میرے آقا میرے محبوب علیہ السلام بیٹھے سن ایک دیہاتی صحابی آیا تے کہندے آقا میں سنے آئیں تسی موجدے بھی کھاندے ہو تے میں نو بھی کوئی موجدہ بھی کھاؤ کی ویکھنا جن آو جڑا درختے انہوں بلاؤ تسی بلاؤ آ جائے تسی ٹورو تے واپس چلا جائے دل تے ہاتھ رکھ کے گل سننا حضور فرمان لگے یہ تے آپ پہ ہی اندھے رہندے نے میرے بغیر بلائے بھی اندھے رہندے نے آج کو ہور نہ کریے کیڑی تو جا تو جا تے جا کے درخت نو کہے تنو حضور بلندے نے تاکہ دنیا نو دسا مصطفیٰ دی شان تے شان ہے نا میرے غلام دی شان کی صحابی کیا تے درخت نو کہن لگا میرے برگا ہویا تھا آقا جی آپ پہ ہی صدو میرے کہنے نہیں آنا صحابی نے پتا سی جڑے میں نے بھیج رہے ہیں نا او شجر و درخت حضور بلا رہے ہیں صحابی کہنے دے درخت ٹر پہ درخت آکے تھے حضور دے سامنے کھڑا ہو گئے ہون اگلی گل جڑی ہے نا امید ہے ابھی تسی چپ میں رہو بولو گے ضرور اس گلتے سنو گے تھے مزہ آئے گا لطف آئے گا ایمان تازہ ہوئے گا حضور دی محبت دل وچ اچھلے گی حضور بیٹھے سن اینج ایدرو آیا درخت صحابی کھڑا سی اینج پیچھے جے نہیں تے حضور نے رخ پھیر کے درخت والا کیتا تے درخت نو حضور پوچھیا کی حال ہے
کی پوچھیا کی حال ہے تیرا تیرا عقیدہ میرے بارے کیے تے درخت بولے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد الرسول اللہ ہن دل تے ہتھ رکھنا صحابی سمجھ گیا میرے پیار وچ درخت مداخلت پیا کر دے حضور نے سارا رخ درخت ول کر رہا ہے صحابی برداشت نہ کیتا حضور میرے ولو رخ پھیر کے کسی ہور پاسے ویکھن کہن لگے آقا مینوں لگ گیا پتہ اینو آکھے ٹر جاؤ تسی میرے ول ویکھو ہائے ہائے اینو کہو جاوے میں برداشت نہیں کرتا کہ ساڑے پیار دے وچ کوئی درخت مداخلت کرے اللہ فرماندا سونے الا آتینا کل کوثر میرے محبوب اساں تینوں معجزات دتے نے اے وی کوثر اشارہ کرے تے چن اشارہ کرے تو ڈبیا سورج ترجمان و سنت دے اندر مولانا بدر عالم رحمت اللہ علیہ نے لکھے ہے جڑے آج بھی جنت البقیع وچ آرام پہ کردے نے او فرماندے نے حضرت یوسف علیہ السلام بنی اسرائیل دے پیغمبر سن تے جا رہے سی جہاد تے اثر دا ٹائم سی حضرت یوسف علیہ السلام نے سورج نو آکھیا میں جہاد تے چلیا جب تک جنگ فتح نہ ہووے میں واپس نہ آواں تو ڈبی نہ یوسف علیہ السلام چلے گئے جہاد کتنی دیر کیتا اللہ جاندا ہے لیکن جب تک یوسف علیہ السلام واپس نہیں آئے سورج اتھے کھڑا رہے جنگ پتہ کر کے آئے تے پھر کیا جا ایتھے حضرت لکھ دینے کہ ایک چیز ایک جگہ کھلوتی ہوئے تو انہوں کہنا کھرے رہنا ایک شائع جڑی اپنے مقام تے پہنچ گئی ہوئے تو انہوں کہنا واپس آ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے تے حضور حضرت علی دی گود میں سر رکھ کے سو رہے نے اثر قضا ہو رہی ہے ہون حضرت علی دی جان شکنجج فسی ایک پاس رحمان ہے ایک پاس مصطفیٰ ہے انو جگاواں تانی گل بن دی نماز چھوڑا تانی گل بن دی اسی کشم کشت بیٹھے رہے روندے رہے اچھا نبی ستا ہوئے نا تو کوئی رو پاوے نا تو نبی نو ترس بڑا ہوندہ ہے تو انو سمجھ نہیں آئی میں کیا نبی ستا ہوئے تو کوئی رو کے اپنے ہنجو نبی دے چہرے تے سٹے نا تو نبی نو ترس بڑا ہوندہ ہے پھر نبی اللہ کو جو مانگ کے انو عطا کردہ ہے نا او کمالے غار جو صدیق رویا اور ادھر علی رویا میرے آقا نے اکھاں کھولیاں کی گل علی کیوں رونا ہے آقا نماز قضا ہو گئی کیونکہ علی دی کدی قضا نہیں ہوئی تے علی والے ہیں دی کدی صدق علی تیری قسمت تینو لبے بھی تھی نہ نیتی ہے تے نہ قضا کیتی ہے بس رج رج کے پیتی حضور نے فرمایا پھر آقا قضا ہو گئی ہے پھر سورج ڈوب گیا ہے پہاڑاں تے سیاہی چھا گئی ہے فرمایا ہن ادا پڑھنی ہے جڑا نبی دے حق وچ نہ بولے تو دکھ بڑا لگدا ہے ادا پڑے گا یا قضا آقا کدی میں قضا نہیں کیتی اے پتر تیری وجہ تو میرا گلا خراب ہو جاندہ ہے تین پیسے دیاں گا پیچھے رہیں تیری مہربانی من جا ہیں تو بڑا کوئی ضدی قوم دا بندہ یہ میرے کل پیسے بھی لے جانا تھے پھر بھی نہیں ہٹتا بیٹا پیچھے پیچھے چھوڑ دے کوئی بات نہیں اے ذرا مینوں بچائی توجہ ہے ادا
یا قضا آقا علی دی کدی قضا نہیں ہوئی میرے نبی نے انج ویکھیا فرمایا تو بھی سورج ہے میں بھی سورج ہاں گل علی دی نماز دی ہے واپس آ میرے محبوب نے انج کر کے اشارہ فرمایا تے گھر پہنچیا سورج واپس آ گیا حضرت علی فرماند نے جنا پہاڑا تے رات دی سیاہی سا چکی سی انہاں پہاڑا تے روشنی ہو گئی میں اثر دی نماز ادا پڑی تے پھر فرمایا ہن جا نبی بلایا تے سورج آ گیا نبی بھیجیا تے چلا گیا فرمایا انا آتوئینا کل کوثر میرے سنیا اللہ تینو خیر کثیر عطا فرمایا ہے جے سبحان اللہ کمے تے کو ہور گل لا یار بلند آواز نال حضرت جابر رضی اللہ تعالیٰ نے فرما دے لے میں ایک سفر تے ساں میرا اونٹ بڑا کمزور تے ضعیف تے بوڑا سی ہڈیاں دا ڈانچا سی حضور دے نال نال میں سفر پیا کراں تے ہولی ہولی میرا اونٹ تھکدا گیا تے میں لشکر تو پیچھے پیچھے فرمایا اچانک حضور نے کافرہ روک کے فرمایا جابر یار یاد رکھو میرے نبی دی محبت ویکھو کیویں میرا نبی ماڑیاں دا بھی خیال رکھدا ہے جابر کہاں ہے آقا او دا اٹھ بیمار ہے لاچار ہے وہ پیچھا رہ گیا سارا لشکر نبی روکیا حضور آپ پیچھے گئے حضور جا کے جابر کی گل لے اینو ٹور انہیں کہا سونے ہاں میں نے چھڈن لگا اتھے آپ جانور کھا جان گیا ہوں میرے کام دا نہیں رہا کیوں ضعیف ہو گیا کمزور ہو گیا بوڑھا ہو گیا چل نہیں سکتا حضور نے فرمایا نہیں ہوں نہیں چھڈنا ہوں ایک لوارے سے ہوں میں آ گیا نا یا اللہ آج جمعہ دا میں تونوں توپا دین لگا اللہ میں طالب علم دعا کرنا جنہیں میرے بھائی دوست تشریف فرمانے ربا تینو تیری قدرت دا واسطہ قیامت والے دن فرشتے روک لینا تے حضور پچھا آ کے کہنے چھڑ دیو میں دا وارث ہاں ہن جنہوں جنہوں دعا پسند آئیے ذرا سجا ہاتھ کھڑا کر کے سبحان اللہ آکھو نا یار کچھ بندے نے تھوڑا ہاتھ کیتا میں کوئی ہاتھ کھون لگا میں تواڈے ہاتھ نو تواڈیاں جیباں نہیں پان لگا دعا کیتی ہے دعا ربا جی نے ہاتھ کھڑا کیتا ہے ہاتھ قیامت والد نبی دے ہاتھ تے چوے لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں جزاک اللہ میرے محبوب نے اپنی لاٹھی انج کر کے اونٹ دی کنڈ تے ماری ایویں نہیں کھچے قابلے والے پیچھا رہ گئے تے میرا اونٹ سارے قابلے نو کراس کر کے اگے چلا گیا ہن حضور فرماندے نے او یار ذرا ہتھ ہولا رکھ اٹھ نو روک کے رکھ کوئی ساڈا خیال وی رکھ جڑا سب تو پیچھے سی ہن آکھو میں کوئی گل کرنا چاہنا جڑا سب تو پیچھے سی نبی لاٹھی رکھی ہو دی کنڈ تے آپ نہیں بیٹھا آپ نبی سوار نہیں ہویا اونٹ دی کنڈ تے نبی لاٹھی رکھی ہے جڑا پیچھا سی سب تو اگے ہو گیا سمجھ گئے ہو جدی کنڈ تے نبی لاٹھی رکھ چھڑے او پیچھا نہیں رہندا تے جس یار دے موڑے تے بہ جائے اجے بھی
زلف چہرے پہ جو دیکھی جاؤ رائیوٹ جاؤ جاؤ تو تنہوں خدا چلا پائے زلف چہرے پہ جو دیکھی تو یقین آیا ہے زلف چہرے پہ جو دیکھی تو یقین آیا ہے آسمان کو چھوڑ کر جبریل یہی آیا ہے آسمان کو چھوڑ کر جبریل یہی آیا ہے دیکھ کر سارے نبی بولے اقصی میں آج تو محفل حسینوں کا حسی آیا ہے آج تو محفل میں حسینوں کا حسی آیا ہے سبحان اللہ دی چھلگ لی گل اللہ جڑا اچھی بولے آج رات خواب حضور دا دیدار ہو جائے سب دا بیڑا پار ہو جائے فرمایا جابر اٹھ روک آقا رکدا ہی نہیں فرمایا جابر میں محمد دل پیا کر دے اے اونٹ ویچ دے میں خریدنا چاہنا حضرت جابر کہن لگے آقا میں غریب آدمی ہاں اگے جڑا چھڈن لگا سی نا میں نہیں ویچنا میں غریب آدمی ہاں میری روزی کا بہانا پھر میں نہیں یار مینوں پسند آ گیا اچھا کہ تمہیں پسند آ گیا پھر ویسے لے لو فرمایا آج جے میں تیرے کولوں اونٹ مفت لے لیا تے پیر مفت مجھا لے جان گے اے پیراں نے تے ماشاءاللہ اچھا عجیب دور آ گیا جے مرید دے نظرانے نال پیر پراڈو تے تے پیر دی دعا نال مرید سائیکل تے وی گیا ماشاءاللہ بھائی کیا پیر کوٹھی بنگلہ پا کے بیٹھا پھر بھی مریداں تے آ جائے مجھاں وی لے جاندے نے گاواں وی لے جاندے نے ساڈے شاہ جیمنے دے علاقے وچ ماشاءاللہ پیر آیا تے انہیں دیکھے نویں نویں مرید دی مجھ سوئی کھڑی کہندا اے مریدا اے مینوں دے اللہ تینوں ہور دے وے گا انہیں بھی کتنے ساری تقریر شکری سنی ہوئی سی انہیں کہا پیر جی یہ میرے کول کھڑی رہے جی اللہ اور دے گا تو لے جائے ٹھیک آخیا نا کہاں میرے نکے نکے بچے نے خبر ہے تیرے کول کنیاں ہونی ہیں پیر دے پھڑیاں جے پیڑ نہ جاوے میں چھڈ دینا جی اتھے پھر پیر دے پھڑیاں جے پیر نہ جاوے اس پیر نو کی پھڑنا اس مرشد دا کی کرنا
سبحان اللہ انجی کہو نا ریٹ تیہ ہویا جابر کہنے لگا آقا دیاں گا مدینے جا کے میں شہر تے چکڑا سامان فرمایا ٹھیک حضرت جابر سیدھے کر گئے سامان اتارے اونٹ نو نوایا صاف کیتا خوشبو لائی میں کہ جابر کی پیا کرنے انہیں کہ جی محمد دے دربار چ ستھرے دے دینے پتہ نہیں تو سمجھ آئیے کہ نہیں آئیے کملی والے کے دربار میں ستھری چیز دی جاتی ہے اس کا معنی جابر بھی دیتا ہے تو ستھری ستھری جبار بھی دیتا ہے تو ستھری ستھری نبی کی شان بھی ستھری ہے مقام بھی ستھرا ہے اب کوئی زبان خالی نہ رہے نبی کا ہر صحابی بھی آواز نہیں آئی ہر صحابی بھی زور سے ہر صحابی بھی گندی چیز نبی کو اللہ دیتا ہی نہیں پلید چیز نبی کو اللہ دیتا ہی نہیں پاک نبی کو جو بھی دیا لاؤ جی آپ کا اپنا اوٹ لے لو فرمایا پیسے پھڑ جا حضرت جابر پیسے لے کے ٹرے تھیلی چک کے چند قدم چلے تے حضور جتی بھی نہ پائی باہر نکل آئے او جابر گل سنی جا اگلے جملے تے لطف نہ آئے تے پنج ہزار تے میں دینا کوئی نہیں کیونکہ یہ تقریر ہر جمعے بس بھائی شاہ صاحب نو سمجھ آؤں توجہ ہے تھوڑی میں پیار نال اللہ انہوں نے رزق کی برکت دے انہوں نے محبت ساڈے نال جدو نانا آن قسم خدا دی پیسے واسطے میں نہیں کہندا ویسے اداس ہو جانا بھائی شہباز صاحب دو بندے چکے میرے وسابقون الاولون جابر جی واپس آ گئے پیسے لے لے نہیں جی لے لے نہیں فرمایا پیسے بھی لے جا اٹھ بھی لے جا نہیں بولے نہیں بولے یار پیسے بھی لے جا تے اونٹ بھی لے جا کیوں حضرت جابر دی مالی کفیت بڑی کمزور سی نبی صحابہ دی عزت نفس دا بھی خیال رکھ دے انا آتوئینا کل کوثر ایو جابر روندا روندا حضور کول آ گیا آقا جی قرضہ زیادہ ہے ابو میرے عہد شہید ہو گئے نے حضرت عبداللہ تے مینوں لوکی تنگ کر دے نے میرے کول چند کھجوراں دے درخت نے پر مال قرضہ بڑا دینا ہے فرمایا کوئی گل نہیں کھجوراں توڑ ڈھیریاں لا دے تے جدو ڈھیریاں لگ جان پھر اعلان کروا دے جنے جنے جابر کول قرضہ لینا آ جائے تے پھر جدو سارے لین والے آ جان مینوں وی سد لویں حضرت جابر نے ٹھیریاں لائیاں وہ چند ایک ٹھیریاں لگیاں چند کلو کھجورا ہونی اوے جنے جنے جابر کلو قرضہ لینے آ جاؤ آ گئے لینے کھڑے ہو جاؤ کھڑے ہو گئے تو نالے کھجورا والے ویکھن مزاق ہی کیتا سو لکھاں دا قرضہ تے چند کلو کھجورا نے حضرت جابر دل وچ کہن اسی مذاق کدی نہیں کیتا سائیاں نو آن دیو
ٹھہریاں لگ گئیاں نے حضور آئے فرمایا جتوں میں ہاتھ لا کے کھجوراں سٹاں تو تول تول کے دئیاں وی روایات چوندے میرے نبی نے جی کر کے کھجوراں چکیاں تے بسم اللہ وعلی برکت اللہ ہاتھ مصطفیٰ دا ہووے نام خدا دا ہووے اللہ نے میرے نبی دے ہتھاں وچ کنیاں برکتاں رکھیاں نے آقا نے بسم اللہ پڑھ کے کھجوراں سٹیاں نے حضرت جابر تول تول کے دیندے آئے نے تول تول کے دیندے آئے نے سارے قرض لین والے بوریاں بھر بھر کے ٹر گئے سارے ختم ہو گئے حضرت جابر فرماندے نے میں کھجوراں ول ویکھیا مینوں قسم ہے اس ذات دی جد قبضت میری جان ہے مینوں ایک کھجور بھی کھٹی نظر نہ آئی جنیاں میں ڈھیریاں لائیاں سن اونیاں ہی پئیاں سن حضرت جابر دا چہرہ ویکھ کے حضور فرمان لگے جابر گھبرا نہیں البرکت من اللہ اے ساریاں برکتاں اللہ دے نام دیاں نے انا آتینا کل کوثر تیرا قرآن بھی کوثر ہے تیری جماعت بھی کوثر ہے تیری زینب بھی کوثر ہے تیری رقیہ بھی کوثر ہے تیری ام کلثوم بھی کوثر ہے تیری زہرا بھی کوثر ہے تیرا حسن بھی کوثر ہے تیرا حسین بھی کوثر ہے سونے تیری جماعت بھی کوثر ہے تیری فتوحات بھی کوثر نے تیرا قرآن بھی کوثر ہے تیرے کول جڑی میں نہر دتی حوض کوثر وہ بھی کوثر ہے تینوں میں نہر کوثر عطا کیتی ہے تینوں میں قیامت والے دن شفاعت کبریٰ دے منصب تے بٹھاواں گا سارے نبی ہاتھ کھڑا کر لین گے حضرت آدم کہن گے یا اللہ میری خیر حضرت نوح آکھن گے یا اللہ میری خیر حضرت ابراہیم کہندے نے یا اللہ میری خیر حضرت اسماعیل کہندے نے یا اللہ میری خیر حضرت موسیٰ کہندے نے یا اللہ میری خیر حضرت عیسیٰ کہندے نے یا اللہ میری خیر تنہا آمنہ دلا لے گا جڑا سر سجدے چ رکھ کے آکھے گا اللہ میری امت دے گناہگاراں دی خیر ہوئے میرا نبی میرا نبی میرا نبی اس دن بھی امت دے گناہگاراں دی خیر پیا منگدا ہے گناہگار جو حشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے سر ہوگا سجدے میں اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا اسرار کریں گے جے سبحان اللہ کہو تے رب والوں کیڑا جواب آنا ہے دساں ایک ویری پھر کیا دکھیاں نے جا کے دکھیاں نوں کیا دکھیاں نے جا کے دکھیاں نوں غم خار آ گئے ہن خیر نہیں پڑھتا میں تہانوں خدا مدینے لے جائے کیا دکھیاں نے جا کے دکھیاں نوں سب تو بڑے دکھی تھے قیامت والے دن ہونے نے جے تو ماں بھی کہے گا پرے ہو تے پیو بھی کہے گا پرے ہو بھرا بھی کہن گے پرے ہو استاد بھی کہے گا پرے ہو کوئی کسی دا نہیں ہوئے گا اصل دکھی تو وہ بندہ ہوئے گا جنوں سارے کہنا نا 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 بھائی مینوں اپنی پئی کیا دکھیاں نے جا کے دکھیاں نوں غم خار آ گئے ہن خیر ہو یا خوشیاں حافظ نبیاں نوں سردار آ گئے ہن خیر ہن جے سبحان اللہ کہیں تے کمال دا جملہ ہر دل وچ یار صدا نکلی دلدار آ گئے ہن خیر اگے موت تو ڈر پیا لگدا سرکار آ گئے ہن خیر اگے موت تو ڈر پیا لگدا اگے قبر تو ڈر پیا لگدا اگے حشر تو ڈر پیا لگدا سرکار آ گئے ہن خیر کیونکہ جد سدا
صدقے کل کائنات بنی اسا اس تو صدقے ہوئے ہاں جدے صدقے کل کائنات بنی اسا اس تو صدقے ہوئے ہاں ساڈا راہبر کملی والا ہے کون آکھ دے بھٹکے ہوئے ہاں ساڈے مقتے سنت رسول دیئے اسا حافظ چمکے ہوئے ہاں اسی سرکار دی ونڈ وچ آ گئے ہیں اسا ازل تو بخشے ہوئے میں گھڑی ویکھی تے تسی او ویکھیے میں سامنے ویکھیے تو نہ کہ گھڑی گھڑی وال لوے دو گھڑیاں اے دونوں ہی حضور دا نام کر دے جد میرا نبی سر سجدے وچ رکھے گا تے اللہ کی فرمائے گا یہ قہروں کا ضب تو تیرے دشمنوں کے لیے ہے ہم تو تیرے چاہنے والوں سے پیار کریں گے اس ویلے کہاں گے ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی سانو ملیا حسنین دا نانا ساڑی جنت پکی ہو گئی اور ذرا سبحان اللہ اچھی کہے آخری گل کریے تھوڑا جا زور لاؤ کچھ نہیں ہوتا نبی دے حق وچ بولنا ہے اللہ جڑا آج حضور دے حق وچ سبحان اللہ کہے کل حضور دے حق وچ بولن فرمایا میرے محبوب تینوں شفاعت کبریٰ کسی سفارش نہیں کرنی دروازہ حضور نے کھل یا اللہ حساب کتاب شروع کر کدا کراں کی لے آئے نے کدا کراں جب رب آکھے گا نا کدا کراں اچھا یا اللہ تو یہ آکھے کس دا کراں آیا میں ہونے حضور گئے چل لو اے پہلے نمبر والے میرا خالق تو سمجھ نہیں آئی چل بھائی پہلے نمبر والے چل لو ایسا دا بابا رب کہندا کدا کراں چل میرے نال یا اللہ کدا کر اے بابے دا کر اللہ کا جلال جمال میں بدل جائے گا بس سنیا جنہیں پوری زندگی تیرے نال حساب نے کیتا میرا حق بندا ہے کہ میں اودے نال کراں پتہ نہیں لوکی صدیق نال کدا حساب کردے نے او بھائی تو کیڑی باغ دی مولی ہے ابو بکر کول حساب منگدا پھردا ہے جد کول رب نہیں منگدا میرا کال تو سمجھ نہیں آئی مینو تو پتا ہے قیامت والے دن لجپال ابو بکر دے نال میں جنت جانا ہے جس سے رب حساب نہیں مانگتا تو کھجوروں کا حساب کیسے مانگ سکتا ہے اچھا جی صدیق نے کسی دا حق کھادا ہوندا کسی دیاں کھجوراں کھادی ہوندیاں نعوذ باللہ اللہ نے پتا کوئی نہیں سی جی چپ کر گئے ہو یار تو سارے اکبر جے دل نبی دا دکھایا ہوے ثبوت دیو او صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوے ثبوت دیو جے فرق اس دی غلامی اندر کوئی آیا ہوے ثبوت دیو نبی دا نام تو کو اس نے ترکا بچایا ہوے ثبوت دیو فدک دا پیسہ جے ساتھ اپنی دا لایا ہوے ثبوت دیو رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو اے گل منا نہیں سکدا اور نبی دا نام تو جو گھر لٹاوے واگ زہرا دا کھا نہیں سکدا نعرہ تکبیر کیا بات ہے بابا جی کمال تکبیر کیا بات ہے یار کیا چھیڑ پاچھڑی آئے آئے یہ وہ صدیق ہے میں معبود حضور نے خود فرمایا تھا جتنے لوگوں نے میرے اوپر احسان کیے سب کا بدلہ دے رہا دے کے جا رہا ہوں
تنہا ابو بکر ہے جس کا حساب میں نہیں دے سکتا. قیامت والے دن اللہ کے دربار میں پیش کر کے کہوں گا صدیق جانے خدا جانے. یہ بھی خیر کثیر ہے کہ ایمان خیر کثیر کے آخر کار اللہ نے اس کے بدلے میں اپنی عطا کے بدلے میں نبی سے کیا مانگا. میں سن رہا تھا تینوں میں دیتا ہے یہ تو بدلے تو کی کرنا. فصلی لربی کا ونہر اپنے رب دے نا دی نماز پڑھتے اپنے رب دے نا دی قربانی. نماز بھی کہ دے نا دی قربانی بھی کہ دے نا دی بکرا دینا تے کہ دے نا دا چھترا دینا تے کہ دے نا دا آٹا دینا تے کہ دے نا دا پیسے دینے تے کہ دے نا دے ترانے بولنے تے کہ دے نا دے اچھی آنکھوں پسولی لی ربی کا ونہار. میرا سونا محمد اپنے رب دے نا دی نماز پڑھ اور اپنے رب دے نا دی قربانی کر. باقی جڑے دشمن تینو کہندے نے محمد دا نا نہیں رہنا. ان شانیا کا ہوال ابتر تیرا دشمن ابتر تیرا دشمن جڑ کٹا انہاں دی ایویں جڑ کٹاں گا. سنے جڑے تینوں کہندے محمد صلی اللہ علیہ وسلم دا نام نہیں رہنا قیامت والے دن تک سنے تیرا ہی تے نام رہنا ہے. تیرا دشمن بے نام و نشاں ہو کے مرے گا. آج بھی حضور کی ذریت حضور کی نسل پاک اہل بیت آل رسول حیات ہے. آپ کو ہر شہر میں اصلی سید ملیں گے اصلی آل رسول حسنی حسینی سید ملیں گے. اور اگلی گل دسا حضرت امام مہدی نے جو تشریف لانا ہے وہ حضرت امام حسن کی اولاد سے ہوں گے. تو اللہ پاک میری اور تواڈی حاضرین کو قبول فرمائے. زندگی باقی ملاقات باقی وآخر دعوانا الحمدللہ رب العالمین.